جی ماڑے دوستو، امید کرنے سو سارے ٹھیک ٹھاک سو، خوش باش سو، اللہ تعالیٰ نی حفظ و ایمان وچ سو۔ دوستو، اج میں موجود ہاں اپنے علاقے، اپنے دیہات، اپنے گاؤں کھیری بالا وچ، اور جس جگہ میں موجود ہاں، اے بن ہے کھیری بالا نی، تے او جیڑی بالکل سیاکھ روڈ اپر واقع ہے۔ اس بنی نال ہر بندے نیاں یاداں وابستہ ہیاں، چاہے او بڑا ہوئے، چاہے نکا ہوئے۔ بڑے نیاں یاداں اس واسطے وابستہ ہیاں کہ جیڑیاں اتھا جیڑے ہونے سن نا بڑے پرانے زمانے نے، او اس بنی پروں پانی وغیرہ بھرنے ہونے سن، کپڑے دھونے واسطے، تے اپنے بوٹے جیڑے انہاں لائے سن گھر، انہاں کی تے جانوراں کی پانی دینے واسطے۔ اور جیڑے ینگ ہے ساڑے، انہاں نی یاداں اس وابستہ ہیاں کہ او جیڑا اتھا اپنا جیڑا ٹائم گزارنے واسطے اچھنے ہونے سن، گھر جسا انہاں ٹائم نہیں سی گزرنا ہونا، بجلی لگی جانی ہے، او اتھا اچھی بہی تے گپ شپ کرنے سن یا اتھا جیڑا نا پھرنے ترنے واسطے اچھنے سن، تے اپنا ٹائم جیڑا نا او گزاری نا گھر لگے جانے سن۔ اس تو بعد تساں پچھے نظر اچھنا ہوسی ہے گرلز مڈل سکول ہے، لڑکیاں نا سکول ہے، اس نال جیڑا ہے ٹیوب ویل جیڑا ہے نا او وی اتھا ہے۔ تے اتھا ہن اس بنی نیاں جیڑیاں نا او یاداں ہی رہی گیاں، کیاں کہ اتھا ہن جیڑا ہے نا عید گاہ، جنازہ گاہ بنی رہی ہے۔ تے جیڑی اتھا کھیری نے لوکاں نی ضرورت سی ہے، کیونکہ بارشاں جسا ہونیاں سن تاں اس ویلے جیڑا کافی جیڑا مشکلات نا سامنا کرنا پینا سی۔ اس نی وجہ سے جیڑا اتھا جنازہ گاہ بنی رہی ہے، تساں بیک پر نظر اچھنی ہوسی ہے۔ اتھا اج اس نا ورک سٹارٹ ہے، اتھا ہوئی رہی ہے مٹی نی بھرائی، کیونکہ ڈونگھی جگہ سی ہے، تے اسی جیڑا لیول کرنے واسطے جیڑا مٹی نی بھرائی ہو رہی ہے۔ اس سائیڈ اگر تساں تکی سکو تاں اتھا ہونا سی ہے اٹ، جتھا اساں بہنے ہونے ساں کسے صدی وچ، صدی کیا کچھ سال پہلوں۔ اے وی اٹ جیڑا ہے نا، اس ویلے ہن جیڑا ہے نا لیول کری اوڑیا نے، بلیڈ شلیڈ ماری تے۔ تے ہن تساں جلو تے تکو کہ بھرائی کس طرح ہوئی رہی ہے۔ جی دوستو، اساں چیک کیتا ہے کہ اتھا عیدگاہ وچ جنازہ گاہ جیہڑا نا بھرائی ہوئی رہی سی ہے مٹی نی، جے ٹرالیاں اور بکلین وغیرہ جیہڑی ہے او سٹی رہی سی ہے ٹرالیاں وچ مٹی، تے ٹریکٹر ٹرالیاں گھنی تے جے تے اتھا سٹنے سن عیدگاہ جنازہ گاہ جیہڑا نا مٹی۔ تے ایہہ ویڈیو سی ہے، بھرائی ہوئی رہی ہے۔ تے دعا کرو اے بہوں جیہڑا جلدی نا کم کمپلیٹ ہوئی جائے، تاکہ جیہڑی اتھا لوکاں نی پریشانی ہے او حل ہوئی جائے۔ تے ہن ساں کنساں اجازت، خدا حافظ۔